مولا علي مبارڪ ويڙهي عباس آيو او مولا علي مبارڪ ويڙهي عباس آيو. سٺرا سهرا چيائون. خوشي بيرامڻي راز واري ٿي. راز پوندس نه ته وڙ وڙ جا سهرا چوندي. ائون جي راز نه ٿس پوء اهي ٺلهيون پئي تاڙيون وڄائيندي. جڏهن اهو ڪڍيائون نه مولا علي مبارڪ ويڙهي عباس آيو. دل خوششي، هيانء مٿي شو. اها ڪهڙي ڳالهه آ. بيمار بستري تي پيو هجي ۽ اتي تون نعرو هڻ ته ان جي دل ۾ به جذبو اچي ٿو وڃي. مانجهي مولا جو شان ئي نرالو آ. اها ڪراڙي ڪهڙي ويٺي هئي سائي لٽن سان جهوٽي پئي نڀاڳي. مان گهنور نه ڪيو. هيڏو نه ويٺي هئي سڪي جي اڳيون. اها جهوني، اها ملوڪان جي ماسي آ نه، مائي فريدان، اها جيڪا ننڍي شوڪر گڏ نه هئس. اها پوٽري اٿس نه. هڙٻا ويچاري جون اندر هون صفا سڪل هئي. پڇاڙي به آهي ٻيو ڪرڻ وارو به آهي ڪوئي ڪونهي. پٽ زالن جي چوڻ ۾ آهن. مائريون ويچاريون ائين نه هونديون ته باقي ڪيئن هونديون. اهو به نٿو ٿئي ني ته اڄ اسان پنهنجي سس سان ٿيون ڪيون سڀاڻي اسان جي اولاد به اهو ڏسي ٿي پئي اهڙو سر اسان سان به ڪندي. نه نه پرواهه ئي ناهي رنن کي. چاچي جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. ائين به اٿي. مان آئي ڪهڙي ڏينهن پنهنجي سس سان اٿي ۽ ڏند چڪا ڏنا. تان اٿو ٿي تو ڇڏيو ٿيون ڪو رنگ نسل. ڪرڻي ڀرڻي هجي ها ته ائين هجي ها. وري به چاچي شڪر ڪر جو مان سان گڏ آن. جي هجين ها ملوڪان سان گڏ ته اٿندي ويهندي اندر ساڙائي ها. مان واري ماء ته تان جو پيء ماريو آ نه جو ويٺي گلا ٿي ڪرينس. شوري مان توسان نٿي ڳالهايان، مان سان پنهنجو نه ڳالهاء. پوء سهي به ڪونه ٿي سگهين پئي. ٽڪي ٽڪي جي ڳالهه تي اهو بريڪيس تيار آ تنهنجو. پهريون به مان تنهنجي انهي وات جي ڪري گهر ڇڏيو. آخر توکي مون مان تڪليف ڪهڙي آ؟ مائي ڇتي ٿيان ته وڃي ڀتين ۾ چڪ وجهه. باقي هروڀرو جا اهي بهانا ڳولي مان سان نه اونڊاء جهيڙي ڪان. مان توهان کان پري ڀڄندي آهيان. هجو عزت واري ته ٻئي جي عزت جو به هجيو نه توهان کي خيال. توهان جا لغام لٿل آهن. پنهنجي عزت ته اٿو ڪونه، بيستيون آهيو، پوء چئو ٿيون ته ٻئي جي عزت به ڌوڙ ڪيون. وات ڪجهه سنڀالي ڳالهاء، هاڻي مان نه سهنديسانء، تون گهڻو مان تي دهمان ڪيو آ. دهمان، دهمان، دهمان ڪنديسانء، جيڪو پٽڻو ٿي پٽ. اچي روشو خان، چونديسانس، مان کي ان بلائي سان مهاڏو اٽڪائڻ کان هتي ويهاريو ٿي ڇا؟ موڪل اٿي، روشو کي نه روشو جي پيء کي دانهن ڏي، مان ڪو ڊڄان ٿي ڇا توهارن کون؟ ڌمڪيون ٿي ڏي معتبر. او رنو! مڃيو پنهنجي خداء کي، اٿو ڪو پير مرشد، ڇڏيو انهي چلڪي کي، وري ڪنهن مڙد ٻڌو ته وري گهر ۾ ٽاٻڙڪو ٿيندو. ڏس نه پوٽي کي، مان تنهنجو نانء وٺان، ڪا ڳالهه هجي ته پوء ماڻهو ڳالهائي به سهي، صلاح بلا ڳنڍجي وئي آ جهيڙي ۾. ڪا وڏي ننڍائي، ڪو ادب اخلاق رهيو آ ملڪ ۾ ڪا نه بس. ادب اخلاق ماکي ناهي، مانجي ماء جي ويهي گلا ڪندؤ ته مان بيغيرت آهيان جو چپ ڪري ويهي ٻڌندس. ڪهڙي گلا ڪئي توهاري سرکٺار جي؟ گلا نه ڪيو؟ نه تون ثابت ڪر، مان ڏنڊ ڏوهه ڀرڻ کان تيار آهيان. توبهن، توبهن، توبهن. سڪي، مائي ڊارلنگ ڪري. ڊارلنگ جي سڪي ٻوٿ ڀڃنديسانء، ٻوهاري ٻوٿي، پٽي وئين آن تون ماکي، مان تنهنجي لاء ڇا ڇا نه ٿي ڪيان، مان آٽڻ هنيان توکي، تنهنجو سودو سود وٺي آيس، تون وري مان سان ڦنٽا گريون. ماکي معاف ڪر ڪري، مان نشي ۾ ويم ڪري. نڀاڳي نشا پتا به ڪرين ٿي نه. ڪنوار ٿيڻ جو نشو، وري آٽڻ ڌاتڻ جو هيم ته حسن جو نشو به ٿي ويو نه ڪري. ٽري ٽارو ڪر خبيث، هن وقت مان تي بيغرتائپ جو نشو چڙهيل ٿي، لاهي ڄنڊن مون وٺي ۽ گهلينديسانء. جي روز رسندي ته ميڻا ملندا ڪري، اوڙي پاڙي وارا ماڻهو توتا موتا کلندا ڪري. ڇڏ فنڪاري کي، ڪم جي ڳالهه ڪر. برف ته ڏيو ڪري. دڪان کليا پيا آهن وڃي وٺ نه، مان ڪا برف شاپ کولي آ. دڪان واري برف سادي آ ڪري، صفا سواد ئي نٿس ڪري، ٽڪي جو مزو نٿس ڪري، ڳري به جلدي ٿي وڃي ڪري. ها پئسن سان ٿي اچي نه، مفت جو مال کائي جو هي رين آ. پوء ڏي ٿي ڪري، ڪيان آسرو ڪري. مان پاڻ دلي جو پاڻي ٿي پيئان. هاڻ ڏس تون مان کي برف نٿي ڏي ڪري، پوء وري چوندين ته تون مان کي گهٽ وڌ ٿي ڳالهائين ڪري. نه پوء تنهنجو ڪو معني لهڻو ليکو رهيل آ ڇا؟ هڪڙو ماڻهو نٿو رهي ته پوء وري گارين ۾ شروع ٿي ٿي وڃي پئي، پٽن پاراتن ۾ شروع ٿي ٿي وڃي پئي. باهه ڏيانء صدقو ڪري ساڙيانء، دڪان کليا پيا آهن وڃي وٺ نه پئسا خرچ ڪر نه. مان وارو مال توکي مفت ئي ملي ٿو ته پوء اتي وري اٻڙ. ناظرين توهان ڏٺو ته مان ڪوشش ڪئي ڪري ته پيار سان مسئلو حل ٿي وڃي ڪري پر هتي مون کي لڳي ٿو ته مجبورن مون کي گاريون ڏيڻيون پونديون ڪري ٿري ٽو ون ڪري. الله ڪندو اوچتو دست ڇڙي پوندي ڪري، ڊاڪٽر ڌر ۾ سوئي هڻندو ڪري، سوئي تنهنجي ٽوئي کي پچائيندي ڪري ۽ اها ئي برف توکي ٽڪور جي ڪم ايندي ڪري. الله ڪندو موقعا ٿيندا ڪري، الله ڪندو ڪتر واري مشين ۾ آڱر ايندا ڪري، الله ڪندو مينهن ڏوئي بس ڪندي نه، مينهن لت هڻي بالٽي ۾ هاري ڇڏيندي ڪري، الله ڪندو جنهن سان کيرن جي ٻول ٿيل ٿي نه ڪري، سڀ جواب ڏيندي ڪري، اڃا بيهه ڪري. گائز مان هاڻي گهر اچي ويو آهيان. هي اسان جو چلهه آهي هي اسان جي هن جي پويون نلڪو آ وري ليٽرين آ ۽ هيڏي ڏسو تان هي کٽ نظر اچيو ٿي ان کٽ تي ڏاڏي سمهندي آ ۽ جيڪا هوء کٽ آهي ان تي ابا ۽ ننڍي ما ۽ هن کٽ تي نازي سمهندي آ ۽ مان واري کٽ جيڪا اڃا نه ڪڍي اٿئون اندر آ اها. ها ابا سڄو حوال ڏي ماڻهن کي هٿ سان بنام ڪر او ماڻهو کلندؤ چوندؤ به ائين ته هاڻي بک وتو تن جو سڄو گهر ٿا ڏيکاريندا وتن. او ڏاڏي ولاگ ٿو ٺاهيان پيسا ملندا يوٽيوب تون. يوٽيوب وارا چريا ٿيا آهن ڇا جو توکي پيسا ڏيندا اڄوڪلهه جي دور ۾ ڪو ڪنهن کي ڌڪو نٿو ڏي. الائي ڪيترا ماڻهو ٿا انهي مان ڪمائين مان ڪو هڪڙو آهيان. الله مانجو به منهن ڏيکار مانکي گهڻا پيسا ڏيندا. ڏاڏي حالي نه ڏيندا مونيٽائيز ٿي وڃي نه پو. تون چوين نه ته ڏاڏي آ مانجي ويچاري غريب آ بينظير وارا پئسا به نڀاڳن بند ڪري ڇڏيا اٿس متان روح ۾ رحم پوين ٻه ٽي هزار ڪي موڪلين. او ڏاڏي ائين يوٽيوب وارا پئسا ناهن ڏيندا. باقي ڪيئن ڏيندا آهن مان قربان وارو پاسپورٽ لڪائي ٿي ڇڏيان پهريون به انهي پاسپورٽ جي چڪر ۾ مانجا بينظير وارا پئسا بند ٿي ويا نه. انهي جو ڪم ئي ناهي پاسپورٽ سان بس تون دعا ڪر هڪ دفعو مونيٽائيز ٿي وڃي. ابا الله مونيٽوني ڪندس الله ڪندو پئسن جي ڍير تي سمهندين الله ڪندو پئسا ڳڻي ڳڻي هٿ سور ڪندئي الله ڪندو ايڏو پئسو ايندو ايڏو پئسو ايندو جو ٽوئي به لوٽن سان اگهندين الله ڪندو گهر ۾ ٻاچڪا پئسن جا ڀريل پيا هوندئي الله ڪندو حڪومت به توکون ايلاز ڪري قرض وٺندي پر تون شڪي رکندين. ڄائي ناهي ناني مهانڊريا. نيٺ ته ڄمندين نه تون بسم الله ڪري ماکي مووي ۾ ڀر اهڙو مشهور ٿيندين جو بس. تون ويڊيي ۾ ڇا چوندينء. ڏک جا سهرا، ڳجهارتان، ڀٽائي سرڪار جا بيت، شاعري، ائين ميرن لٽن ۾ نه ڏس ماکي ابل، مان وڏي چيز آهيان ۽. تو شعر عرض ڪيا هي. شيشي ڀري ٿي شراف ڪي پٿر پي توڙ دون. شيشي ڀري ٿي شراف ڪي پٿر پي توڙ دون جب محبوب سائين تيري ياد آوي تو مين کانا پينا شوڙ دون. واه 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 اهو چئو ڏاڏي ٻيهر چئو ته مان ڀريانء ٿو ها. شيشي ڀري ٿي شراف ڪي پٿر پي توڙ دون جب محبوب سائين تيري ياد آوي تو مين کانا پينا شوڙ دون. واسطا توکي رب جا ڏنا ها واسطا توکي الله جا ڏنا ها پاڙو ڇڏي نه وڃ سهڻا لڏي نه وڃ ڇڏي ويو آ ڪهڙو فرق پيو آ مولا هلائي ٿو الا الا ڇڏي ويو آ ڪهڙو فرق پيو آ مولا هلائي ٿو.